اے ہن مرشد ذاکر اہل بیت سید زید حسین شاہ صاحب آور ایتڑا۔ ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت الطاف حسین جویا، انہیں توں بعد بحر المصائب ذاکر اہل بیت شاہد عباس سانگی۔ بر محمد و آل محمد صلوات۔ ٹائم پورا ہے۔ اڄ ٹائم کائنی۔ التماس دعا برائے حجت خدا۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا۔ یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ مجلس دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ بس ٹائم we اتنا ہے، 5، 7 منٹ دی حاضری۔ ہک اچی صلوات پڑھو۔ قتل۔ بس اپݨی مجلس دی ابتدا ہک قطعے توں شروع پیا کرینداں۔ گرو نانک دے قطعے توں ہک شروع پیا کرداں۔ گرو نانک آہدا ہے کہ دیکھو کیسے دھل گئے۔ ہائے ہائے، سمجھی۔ دیکھو کیسے دھل گئے گریہ زاری کے بعد۔ دیکھو کیسے دھل گئے گریہ زاری کے بعد، آسماں بارش کے بعد، میں عزاداری کے بعد۔ اے قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں۔ ہک شعر قصیدے دا، اس توں بعد ݙو بند تے میں بھائی ممبر بھائیاں دے حوالے۔ بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے۔ اور اس پر بھی مسلمان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے۔ اور نقطۂ با کا بھی عرفان نہیں ہے جن کو، نقطۂ با کا بھی عرفان نہیں ہے جن کو، نقطۂ با کا بھی عرفان نہیں ہے جن کو، آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر سے۔ لٹیاں ڳئے نی میرے آقا علی دیاں عزتاں والیاں دھیاں۔ میں بسم اللہ کراں۔ بھائی قمر، بس ٹائم اتنا ہے۔ جنہاں حجرے توں ٻاہر نہیں آوݨا، انہاں کوں مسلماناں جنگلاں اچ مارا ہے۔ جی میں بسم اللہ کراں۔ اللہ ڄاݨے میری طاہرہ سئیݨ دا وسدا گھر کیویں اجڑ ڳیا۔ بس حسین دے ناں تے ہک بزرگاں دا لکھا ہویا بند۔ او ڳل لا کے قبر محمد دی لڳی بھن تے علی کرنا۔ ایہو جرم تھئے نسے بیعت کیتی۔ لڳی نانے کوں۔ جی میں بسم اللہ۔ او ڳئی اے بدل سکونت زینب دے۔ ٹری شام کوں وطن بݨاوݨا۔ او منگ و دعا نہ نہ پوری اترے، پئی ویندی آں ویر۔ جی میں بسم اللہ کراں، اے لفظ ہن جو نبیاں دے سردار دی مزار ہل ڳئی۔ ہولے ہولے آواز آئی ہے، عالیہ دھی ہݨ رو نہیں۔ وعدہ تاں بھیݨ تے بھرا دا اپݨا ہا، ہݨ اپݨے وعدے مطابق وطن چھڑیندے پئے ہو، مگر میں نبیاں دا سردار ہاں، میں اڄ وی پھرداں۔ بھرا کوں آکھ نہ چھوڑے وطن، اتھائیں ٹک پووے، میں قبر دی جاہ ݙیساں۔ اے قبر آلا لفظ میری عالیہ سئیݨ نے سݨائے۔ بی بی نے نانے دی مزار نوں ڳل نال لائے۔ بی بی آہدی اے، اماں، محسوس نہ کر او کائنات دا وارث۔ ساݙی الٹ ڳئی تقدیر، اڳے ہک جو آیا اے کول تیݙے، جیندے میت چ لڳے۔ ہک منٹ آرام کر، بس بھائی آرام کر۔